آژانس رویترز لسر زارا جدرین تایبەت راگەهاندیە و ئیرۆدانێ سبەهەی تەقینێک لە ئامادە ڕووداویەک ود ئەنجامێدا کوشتی و بریندار ji hêzên Tirkî ketine. Royters ragihandiye ku teqîna tirimbêleke leşgerî ya hêzên ewlekariya Türk li ser riya sereke ya di navbera bajarên Amedê û ya Bakurê Kurdistanê de ercam bikiriye. Ku di encamê de heft leşgerên Türk yên ewlekariye hatin kuştin û hejmareke din jî birîndar ketine. Ji aliyê xwe Artêşa Türk Partiya Parkerên Kurdistanê PKK tewanbar kir. Lê tanha ti alî ew teqîn navêtiye ser milê xwe. Li Bakurê Kurdistanê li parêzgeha Amedê şeş leşgerên Türk di encama teqînekê de hatin kuştin û bêhtirî du leşgerên din jî birîndar ketin. Jêderên xwecehî ji Amedê ragihandin ku danê sibehê êvarî li ser riya di navbera Amed û Çewligê de dema ku tirimbêleka Artêşa Tirkî derbasî bû teqînek rûda. û di encamê de şeş leşgerên Türk hatin kuştin û du leşgerên din jî birîndar ketin. Bê ku sedema teqînê were naskirin. Hurguliyên bêtir li ser teqînên Tirkiye me nas bikirine ji nûçegihanê me ji Stenbolê Mihemed Mehdî li gel me ye di riya satelayt da. Mihemed êvar baş çi hurguliyên zêde derbarî encamên teqîna Enqerê li ba te hene? درباره یه قوماندن باکوری کردستان چند آگاهی معلومات میدانی از بدم دورم درباسه ور بنزبانی دناو دروجه دا لسرهف 11 پلیس آنجی عسکرین اولهیات ترکیه هات نکشتن هر وها ایروجی دی سال هزا خاشرناخی که هم دزانن دروج بری اپراسیون دست بکر بو قدخه کرن سر کولان و سوکن هزا خاشرناخی که دست بکر بو ایروجی دیسا پولیسکی و عسکرکی هات کشتن دو جیل آمده یک خاط بو کشتن و روشترا دنج یک بو لوی بو 4 6 ایرو و راپور خدا جی آنی زمان سریا لجی آمده سریا چولگی کو بمبکی خفکری به ماینکی خفکری کو هات ایریشکی هات سر ترمبیلکی زرقوش اولهیه دولت و 6 کس جان خوش دست دان هر وها اول روجوا یت باکوری کردستانی لی روجوا ترکیه جی گلکی گرمه دیسا مثلا کشتنه و تقمنینه و گفخاریه و هر دا ویدا دخواستم سری دا بین به زمان و لیزه دا کم در حقی تقینا ای انقره دا ایرو پشتی که اف قوماندن لباکوری کردستانی چی بو و دو جی لانقره دو بشد دانا ایواره که تقیل لانقره چی بو ایرو جی فروکن یه شریه F-16 گلکی نظم یعنی همه بجه بلکی هندکی خو نظم بکن اوی کل وان آواهی کرداب کردن وصا نظم فرین و بدنگه کی بلند خواستانه کو مساج کی بدن از ویجت خازم لی زیاده بکن هر وها بله وکو ود راپور خدا جی آن زمان ده العنقره لزکی پایتخت عنقره نزه مجلس عنقره نزه genel kurmay kodbejin yani سرفرمانداری ترکیه لشکری ترکیه همان لدریوی دیس ایریشکی وکو وگوت درپور خدانی زمان قومی او جوی 28 کس هات کشتن لجوی 28 کسی یک سویل بو 21 وی پایه بلند بون یعنی ام بجن وظیفه وان ناو ارتشا ترکیه ده بلند بو یه دنجی دیسا موظفه یه ارتشا ترکیه بون و هر وها در حقیقت سر و کمار گلکی تند آخفی رجب طیب اردوغان احمد داوطلو گلکی تند آخفی و یک سر تقاس کردن کو و بویره یه پگی آجی پیاده کریه و در حقیقت مسئله دا گوتن تقاضا کو اوی خورتکی عبودی کریه 24 سالیه و کو گوت صالح نجار ناوی وش طرف واده هاتیه کردن لبل پرسکی لور دناو سیاست کرده دا پیدا بو و هر کس جی وید پرسه لکوبانیه يعني لبرسوسي عفوا لبرسوسي لعنقرة دناف متينجا بهذا بيدا هاوقاسا كو بومبا تقيان هاوقاسا كو بوير تشيبون هاوقاسا قرباني تشيبون شما حكوماتي دوا دما درنا كده قلت والله في فلان كاس كريه قلت ام لكولين دكن لسيرفي هندكي خبط هنا هيجي معلومات يعني الصحيح بله مهدي في باره رایدار نیا پکیجی اویک رایدار کرد کرن کو ام قبول نکن کو اف توانه لدیجی ما وره و ام وی کاریجی نکن هر وسا کنسیا کجی اویک گوتیا کو اف نکاری پککه کو ایریشین حقوش بکه لوی مله مرود خازه پرسکه روزنامه‌وانی ترکیه چاوا اویک دخونه دما کو
جارك دني حكومة AKP كردن روجاوا بوي تقيني توانبار دکن چما نه کردکی باکوره آن کردکی روجهلاته چما کرد روجاوی کردستانی لگوری چافدر کود بیجن نامه او داکو روایه که شرعیته که بداخواه داکو ایریش روجاوا بکه بله يعني بگمان شخواه هر کس دماغو و مسئله صح کرد و گفن سروکوبار و سروک وزیر کو صح کردن گوتن بله والله شخواه نیت اوه هر هست خازم لی زیده کم ایرو کجده جی یعنی کو ماجواکی کردستان جی ایرو داخویانیه کی دا و شرمزار کرد یعنی بویره کو دول عقره قومی بو بله شرمزار کردن و سرساخی مالبات قربانی آنجی کردن هر وهاوی جی لزیده کردن و شخواه در راپور خود جوانی زمان صالح مسلم جی اوی گوت لی بله دی سات خازن بوی هوایی یعنی شخواه بخنه هنجته کی جبر کو شری روج آوا بکن و ریا کی جوارا وبه هر کس نه شیرو وان بوی آوایه چونکی لور پرسا کی هه هیچ تشتکی ندیاره یعنی ولی کلینا کی وها برفره نکریه استخبارات دوی آویدا گله کی هی جاره ضعیفه ون چوات کارن رابن همه و معلومات اصح وها تقص بکن کو اوی یا پگی کریه و پیدا کریه و هر وها کو اوجی سیاست کرد جی لدجی ویدارته و سیاست کرد رخنه دکه صلاح الدین دمرتاش بخواجی د توییت د حساب خوی توییتر دا گوت کو از و بویره از شرمزار دکم کجده کر پیاده کر صالح مسلم کر لدی ساجی کرولان جبیرا دبی والله پیاده کریه و یا پگه کریه و دی ام طول خواب بگیرانی هلدن یعنی بوی هوای و نرینجی اوکو د ناو رایا دارنده د ناو روزنامه‌نویسان کرد و ترک دا یت کو خودی وجدانن از بحثواد کم دبی جن بله اما يعني اف هنجتك يجب كو ايريشين روش آوا و دستكفتي كردا بكل بفي هواي شيروفات كنزم بله میچگی هانه ما محمد مهدی ج استانبول گلکس پاس بو وان آگاهی